غمن منز ہن آئی سری اشرے تر دل خدایا گہمت گھیر سری کر حل مشکل خدایا بین مز ات یت پیارو تم رائے بھائی خدایا ود ود تم گو سہور گیک تر دل دور خدایا شامو سہر یت ودن کریک جھری یمن ماجن جوان شنگ مزارس تم کس کر ویری.